اللهم من قرأ الفاتحة، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. صل على محمد. بانیان مجلس دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، ولوال سیداں لیو، گرد و نواح لیو، جس جس مقام توں وی آئے ٻیٹھے ہو، پر ہو سارے وسدے گھراں دے لوگ۔ میں تہاݙے سامݨے انہاں مرحومین دا ذکر کیتا ہے جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں۔ بھلا ہووے۔ سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حقہ واسطے سب مل کے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ صبح دا مجلس دا آغاز ہوئے۔ تھک ونڄݨا تقاضۂ بشریت ہے، پر اس علاقے آلیو، ہک دفعہ عرش تک پتہ لڳے، ذکر جاری ہے، اتنی بلند صلوات پڑھو۔ سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابا القاسم محمد صلوات۔ آہدا رے وہ بالسیف عینی الطاعن بالرمحین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ وولد السبطین۔ الحسن والحسین، نعرۂ حیدری۔ یا علی۔ الصلوٰۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا سیدۃ نساء العالمین۔ اللہم۔ تیݙی قید دی تنگ حدود دے وچ، بسم اللہ کر۔ کوئی انتظار نہیں، اپݨے وقت اچ فقط ایں غریب دی غربت۔ تیݙی قید دی تنگ حدود دے وچ۔ اے ایندی غربت دے ݙیہاڑن، میں منت نہیں کرݨی، جیندا دل آکھے رووے، جیندا دل آکھے ماتم کرے۔ سیدہ، تیݙی قید دی تنگ حدود دے وچ وو، میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا۔ میݙے 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا۔ لکھ دفعہ۔ میݙے 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا لنگھدا۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ حق کیویں بݨدا ہے تہاݙی عبادت دا، جیویں کرلاندے ٻیٹھے ہو۔ سوہݨی قدر کیتی وے، ہݨ آخری سطر تے میں اشارہ کرݨے، ݙیکھݨا چاہنداں کتنے جیڑھے قدر کر سڳدن۔ سیدہ، میݙے قتل دی تاں نصیب نہ تھیوی، میں زر دولت نہیں منگدا۔ منگدا کیا ہے سیدہ، دا انہاں سیخاں دا منہ موکلا کر، میں رڄ کے تڑپ نہیں۔ انہاں سیخاں دا منہ موکلا کر، میں رڄ کے تڑپ نہیں۔ بھلا ہووے۔ حق کیویں بݨدا ہے تہاݙی عزاداری دا؟ سیداں، کلوال سیداں لیو، مقامی تے قدیمی عزادار ہو۔ دعا پیا منگداں جو 12ویں دے آوݨ تک عزاداری تہاݙیاں نسلاں چ آباد رہے۔ طبیعت ٹھیک نہیں میݙی، پر ایں منبر تے آ کے میں بیمار نہیں بݨنا۔ قبر حسین تے کھڑاں، کھڑ کے پڑھݨ دی سکت کوئی نہیں۔ ݙکھ پڑھدا ایں واسطے پیاں جو جیندے ݙکھ پڑھنے او 14 سال کھڑا رہے۔ 14 دے 14 سید، 14 دے 14 مظلوم ہن، سارے مظلوم، پر درجات بلند ہوون میرے بابے ہوناں دے۔ او پڑھدے رہندے ہن، اگر مظلومیت ساراں دی علیحدہ کرو نا، وت ݙکھ ڳݨو تاں انہاں ساراں توں وݙا مظلوم ہے میݙا ستواں امام۔ ہے کر چھوڑو، تہاݙے وس اچ۔ میں آکھیا وݙا مظلوم ہے میݙا ستواں امام۔ چند بندہ ہائے کیتی ہے، ڈھیر ہن جیڑھے سچیندے ٻیٹھن۔ تے یقیناً او سچیندے اے ڳالھ ٻیٹھے ہوسن جو حسین کول وݙا ہی کوئی مظلوم ہے۔ میں وی متفق ہاں، میں منینداں ٻہوں وݙا مظلوم ہے اکبر دا بابا۔ ایندے کول زیادہ کوئی مظلومیت ہو سڳدی ہے؟ جوانو بزرگو، پیو تے آخری ویلا ہووے، سکی دھی ملݨ آوے تے پیو دا قاتل نہ ملݨ ݙے۔ بے شک ٻہوں وݙا مظلوم ہے اکبر دا بابا، پر میں اپݨی ڳالھ سمجھا کے پڑھساں۔ تے میں چاہنداں جتنے ٻیٹھن بچن تک ہر عزادار دا ہتھ قبر حسین نال مس ہووے۔ میں کیوں آکھیا جو ساراں توں وݙا مظلوم ہے میݙا ستواں امام؟ حسین آپ غریب الوطن ہے۔ حسین دی اپݨی قبر ہے کربلا دے وچ۔ علی اکبر تے علی اصغر کوں کول سمایا ہوئے۔ تے جیڑھے مدینے دے زوار ٻیٹھن، میݙی گواہی ݙیسن، سید سجاد دی قبر دا نشان مدینے ملدے۔ سݨدے ٻیٹھے ہو؟ میݙا کوئی امام اگر آپ مدینے مدفن نہیں تاں اولاد وچوں کوئی نہ کوئی یقیناً مدینے مدفن ہے۔ ایں مظلومیت کوں ڳݨ کے ایکوں آکھم جو وݙا مظلوم ہے۔ ذکر دی قسم ہے، وطن تے 18 دھیاں، 19 پتر ہن۔ میکوں اڄ دی رات دی قسم ہے، 18 دھیاں، 19 پتراں چوں نہ کہیں دھی دی قبر مدینے ہے۔ تاں کر سڳدے ہو یار، تہاݙے وس اچ۔ نہ کہیں پتر دی قبر مدینے۔ حوصلے نال بابا، حوصلے نال۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، ایندیاں دھیاں ہی رل کے مر ڳئین، ایندے ٻچڑے ہی رل کے مر ڳئین۔ اڄ دی مجلس اچ کوئی ٻیٹھے ہو قم دے زوار، جیڑھے ڳئے ہو مولا قبول فرماوے، جیڑھے نیوے ڳئے، اے باب الحوائج ہے جیندا ذکر پیا کرینداں۔ ایں دا واسطہ ݙے کے منگدا پیاں، کہیں عزادار کوں اے تک موت نہ آوے جے تک او 14 دا زوار نہ بݨے۔ ایں مجمع چوں میری ڳالھ انہاں نال ہے جیڑھے قم دے زوار ہن۔ میں ست دفعہ دا زوار ہاں۔ ودھ دعا پیا منگداں مولا تہاکوں گھن ونڄے۔ بولو آل سیداں آلیو، ہک سوال سید ہووݨ دے ناطے اوندا جواب منگداں۔ امام دیاں دھیاں ہن 18، جیڑھا زوار ویندے ونڄ کے ہک معصومہ قم دی زیارت کریندے، باقی 17 دی کیوں نیوے کریندے؟ سوچو نہیں، گھبراؤ نہیں، ساکوں لبھن تاں اساں زیارت کروں۔ اے قم وی شیعاں دا شہر آ جو ایں اجڑی دی قبر دا نشان ملدے۔ باقی تساں کیا سمجھدے ہو؟ بھرا رضا کوں ڳولݨ کیا معصومہ قم کلہی ٹری ہئی؟ رکھ علماء دے سر تے قرآن تے پچھ، بھرا کوں ڳولݨ واسطے کلہی نہیں ٹری، بھیݨاں ساریاں ٹریاں ہن، چھ بھرا وی نال ٹرے ہن، ڳولݨ واسطے کٹھیاں ٹریاں ہن۔ اے وی میݙے بابے دے جملے ہن، او فرمیندے رہندے ہن، قسمت موسیٰ کاظم دی دھیاں دی اپݨی، جتھاں تھکدیاں ڳئین اتھائیں سمدیاں ڳئین۔ قبراں دے نال قبراں ہی نہیں بݨیاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بڑی عظیم مکان ہو ڳئی۔ اے ہݨ ٻاہروں آ کے اپݨی ݙاݙیاں دی قبراں دی نشاندہی کریسی۔ اے تاں ہے دھیاں دی مظلومیت۔ کیوں بھئی؟ پتر گھٹ مظلوم ہن؟ جوانو بزرگو، 19 پتر ہن نا؟ ہاں؟ کہیں دے چار پتر ہوون، او وصیت ہی ایہو کریندا جو میݙے میت دے پاوے میݙے پتر چاون۔ ایویں ہے، اے قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، ایݙا وݙا مظلوم ہے، پتر 19 ہن، جنازہ مزدوراں چ ہے۔ دھیاں 18 ہن، میت تے ہک وی ویݨ کرݨ آلی کوئی نہیں۔ ہک میں اشارہ کرݨا ہے تے قدر تساں آپ کرݨی ہے۔ جوان جیڑھے ٻیٹھے ہو، ڳالھ میݙی جواناں نال ہے۔ میں آکھے پتر 19 ہن، پیو کوں ڳولݨ واسطے 12 گھروں ٹرے۔ ایݙے وݙے مظلوم ہن میݙے امام دے پتر۔ امت استقبال ایہو جیہاں کیتے، مر ونڄݨ توں بعد تھوڑے ہن جیڑھے ستن، ڈھیر ہن جیڑھے اڄ وی کھڑن۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ ایں امام دے پتر دیواراں دے نال کھڑائے ڳئے، پہاڑاں دیاں گیڑاں نال کھڑائے ڳئے۔ ایندے کول زیادہ کوئی مظلومیت ہو سڳدی ہے؟ کیوں بھئی؟ اے دنیا دا قانون ہے، ہک ساݙے ملک دا نہیں۔ اے دنیا دا قانون ہے، کوئی قیدی جتنا سنگین جرم آلا ہووے، اوندی قید اوندی زندگی تک ہوندی ہے۔ جݙاں مر ونڄے، زیور لہہ ویندن۔ ہائے تاں کر چھوڑیں جو تیݙے وس اچ ہے، ایݙا وݙا مظلوم ہے جیندے مرݨ توں بعد ہی نہیں لتھے۔ میݙے ݙو ایہو جیہاں مظلوم امام ہن، 11 چوں جیندی جنازہ ہووے نا، مومن عزادار جنازہ سوہݨا تیار کریندن، اتے پھل رکھدن۔ ݙو ایہو جیہاں امام ہن جنہاں دا جنازہ ہووے، مومن پھل نہیں رکھدے، اتے زنجیر رکھدن۔ ہک باقر دا بابا رت رووݨ آلا سید سجاد، ݙوجھا میݙا ستواں امام۔ ݙو قیدی ایہو جیہاں ہن جیڑھے اللہ دی بارگاہ چ وی پابند ہو کے اٹھسن۔ ہر بندہ کفن نال اٹھسی۔ میں آکھیا ݙو قیدی ایہو جیہاں ہن جیڑھے پابند ہو کے اٹھسن۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، میکوں معاف کرائے، پہلا قیدی نہیں، پہلی قیدݨ اے۔ حسین دے سینے دا تعویذ دھی سکینہ جیندے ڳل وچ رسی ہوسی۔ تے اللہ دی بارگاہ سوال ہکو کریسی، پچھ ݙے ماڑا جو ہانیں، میݙے بابے دا جرم کیڑھا؟ ݙوجھا میݙا ستواں امام طوقاں تے زنجیراں نال۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے او امام ہے جیندی زندگی دا زیادہ حصہ قید وچ گزرا ہے۔ آخری قید ہے 14 سال مسلسل، 1 سال بصرے، 13 سال بغداد۔ اس علاقے آلیو، بغداد آلی قید اچ قید خانہ او ملا ہا جیڑھا کھوہ دی معنی دا۔ اوں کھوہ دے وچ ہا لوہے دا پنجرہ، پنجرے چ امام کوں کھڑایا ہانے، پیراں توں لے کے سر تک چوگردوں سیخاں ہن۔ کتنے بندے جیڑھے اے لفظ سݨ کے ہائے کریسن، کتنے جیڑھے ماتم کریسن۔ پیراں توں لے کے میں آکھے سر تک چوگردوں سیخاں ہن، پورے 14 سال نہ سڄے ݙیکھ سڳدا ہا، نہ کھٻے ݙیکھ سڳدا ہا، نہ جھکا تھی کے ݙیکھ سڳدا ہا۔ رضا دے بابے رکوع دی حالت وچ گزارے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ایݙی ظالم تے سنگین قید دے باوجود بس کوئی انتظار نہ کریندا، میں ایں مظلوم دی شہادت پڑھدا۔ کئی دفعہ ایں مظلوم کوں زہر ݙتی نے۔ آخری زہر، لعنت ہووے سندی بن شہک تے، ایں ملعون زہر ݙتی۔ بختی شیو زہر دا بݨاوݨ آلا انگریز ہا۔ تے کلوال سیداں آلیو، ایندا دعویٰ ہا، میݙی زہر دا ہک قطرہ اگر سمندر دے وچ سٹ چھوڑو، سمندر دیاں ساریاں مچھلیاں تڑپ کے ٻاہر آ پوسن۔ ایں ٹیکے دے ذریعے کھجوراں یا انگوراں چ ملائیے۔ 24 رجب اڄ دا ݙینہہ، ظہرین دی نماز دا ویلا، میݙا امام نماز دی تیاری پیا کریندا ہا، اے زندان لتھے، ایں ہکل ماری اے، قیدی! زمانے کوں حیا سکھاوݨ آلا آہدے جی۔ بھلا ہووے، اے حق ہے تہاݙی عزاداری دا۔ آہدے قیدی کیا پروگرام ہے؟ سید آہدے میݙی نماز دا ویلے۔ اے کمینہ آہدے نماز بعد اچ پڑھیں، پہلے اے حاکم تحفہ بھیجے قبول کر۔ سید آہدے گھن آیو میݙی جد دا ورثہ۔ اے حق ہے تہاݙی عزاداری دا، جی میں ہݨ سمجھا۔ فرمیندن کیا ہے؟ آہدے کھجوریں۔ سید آہدے چوکھیاں کھاوݨیاں؟ آہدے ساریاں کھا۔ کیوں؟ حاکم خوش ہوسی۔ فرمیندن کہیں دی خوشی واسطے کھویندے، میݙے تے ہک وی ٻہوں ہے۔ اے آہدے نہیں، ساریاں کھا۔ اے حاکم بھیجے، ہو سڳدا ہے او تیݙی قید رہا کر چھوڑے، اے ساریاں کھا حاکم خوش ہوسی۔ فرمیندن، میکوں سنڄاݨ، میں زمانے دا امام ہاں۔ میں تیݙی خوشی ڄاݨداں، تیݙے حاکم دی خوشی ڄاݨداں۔ تیݙی خوشی ایں وچ ہے، توں میکوں کھواوݨ وچ کامیاب ہو ونڄ، تیکوں وݙا عہدہ ملسی۔ تیݙے حاکم دی خوشی ایں وچ ہے، میں کھاواں تے دنیا تے نہ رہواں۔ دیوار دے نال متھا مار کے، ٹھڈا ساہ بھر کے فرمیندن، میں جو تیکوں آکھے ہک ٻہوں ہے، لڳا ونڄ اپݨے حاکم کوں آکھ، کل عید دا اعلان کرے، تساں عید مناؤ، میݙیاں دھیاں دی اپݨی قسمت۔ تھک کے نہیں سݨدا نیاز حسین۔ ہک یا ݙو داݨے چا کے کھادے نے۔ امام دے جگر کوں زہر انج کٹے جیویں قینچی نال کاغذ دے ٹکڑے کریندے۔ جگر دے ٹکڑے ٻاہر پئے آندن۔ زندان دا داروغہ روایت کریندے، اڄ میں مدت توں بعد 14 سالاں چوں میں امام دا قید خانے دے ٻاہر ہم۔ میں اڄ مدت توں بعد قیدی دی نماز وچ تبدیلی ݙٹھی ہے۔ ہݨ میݙا تہاݙے تے سوال ہے، شیعہ ٻیٹھے ہو یا سنی ٻیٹھے ہو، کیا تبدیلی آئی؟ کیا سید نماز پوری نہیں پڑھی؟ اے قبر حسین دی قسم ہے، بھاویں کھڑا رہے، میݙے امام دی نماز تہجد دی قضا کوئی نہیں۔ تبدیلی کیڑھی آئی؟ اڳے پڑھدا کھڑ کے، اڄ پڑھیس ٻہہ کے۔ کھڑ کے کیوں پڑھدا ہا؟ جو چوگردوں سیخاں ہن۔ او جوانو ماتمیو، کیا اڄ سیخاں ہٹ ڳئیاں ہن؟ منبر دی قسم ہے، ایہو جیہاں ظالم زہر ہئی، بھاویں جو سیخاں چمڑا چریندیاں ڳئین، ہݙیاں ترڑیندیاں ڳئین، رضا دا بابا ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے۔ اوکھی نماز پڑھی اس۔ نماز توں فارغ ہو کے ہݨ مجمع چ ڳالھ اوں بندے نال جیندا عقیدہ ہے جو امام دی نگاہ پوری کائنات تے ہوندی ہے۔ اتوں ڳلی چوں کہیں کوں ویندا ݙٹھا نے، اوکوں اوندے شہر، اوندے ناں، اوندے کاروبار نال سݙ ماری نے۔ او عسقلان دا تاجر ایوب عسقلانی، قیدی سمجھ کے لاپرواہی نہ کر، قیدی اے کجھ منگدا ہوسی۔ فرمیندن، منگݨ آلا نہ، لے آ، کجھ ݙے چھوڑائیں۔ ہݨ کلوار سیداں آلیو، میں تہاݙے کول پچھداں، کہیں کوں جو کہیں دے ناں نال سݙو، او ݙیدھا تاں ہے میکوں کہیں سݙے؟ ایوب آہدے، میں ہر پاسے ݙٹھے، میکوں نظر کوئی نہیں آیا۔ دروغا جتنا ظالم آ، رو پیا، میکوں ݙیکھ کے آہدے، سڄے کھٻے نہ ݙیکھ، جیڑھا سݙیندے او زندان دے وچ ہی وی۔ اڄ تک ایندا تاں کوئی نہیں آیا، اگر تیݙا واقف ہے تاں مل ڳئے۔ ایوب آہدے، میں مر ونڄاں، میں امام دا زندان نہ ݙیکھاں۔ میں زندان لتھاں، اتنا اندھارا ہا، میکوں اپݨے ہتھ نظر نہیں آندے، میکوں اپݨا لباس نظر نہیں آندا۔ میݙے اتھاں منٹ اوکھے گزرن، اللہ ڄاݨے رضا دے بابے 14 سال کیویں گزارے۔ اپݨے آپ وچ آہدا ودے، ہے تاں کوئی معرفت دی نگاہ آلا، جئیں اتنے اندھارے چ میکوں ݙٹھے، میکوں سݙیس، میݙے ناں دے نال سݙیس، ایں تاں میکوں سݙے، میں ایکوں سݙاں تاں کیا سݙاں؟ ہݨ اوں بندے نال ڳالھ جیندا عقیدہ ہے امام دلاں دے راز ڄاݨدے۔ ایں دل اچ آکھے، میں سݙاں تاں کیا سݙاں؟ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، گھبرا نہیں، جیویں سارے سݙیندن اونویں سݙ۔ آہدے، میکوں کیا پتہ تیکوں سارے کیا سݙیندن؟ سید آہدے، ایوب، اڄ کل ہر کوئی میکوں قیدی آہدے۔ آہدے، بغیرت سݙیندے ہوسن آ، میں شریفاں دا نوکر ہاں۔ سید آہدے، توں کیندا نوکر ہیں؟ آہدے، مدینے والے سیداں کوں ڄاݨدیں؟ سید آہدے، بڑا ڄاݨداں۔ انہاں چوں میݙا ستواں امام ہے، اوکوں ڄاݨدیں؟ سید آہدے، جیویں میں ڄاݨداں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدے، اوں دا زر خرید غلام ہم، میکوں غلامی چوں آزاد کیتا ہانے، تے میکوں دعا کیتی ہانے جو توں ٻہوں وݙا تاجر بݨسیں۔ انہاں چند درہم ݙتے ہن جو انہاں دے نال تجارت شروع کر۔ اڄ انہاں دی دعا نال میں ٻہوں وݙا تاجر ہاں۔ قیدی، انہاں میکوں ہک عمل ݙتا ہا جو کݙاں کوئی قیدی مل پووی نا، قیدی سمجھ کے لاپرواہی نہ کریں۔ ایوب، ہر کوئی گناہ گار قیدی نہیں ہوندا، کݙاں شریف ہی قید ہو ویندے۔ آہدے، میکوں ݙسدا نہیں پیا، پر تیݙا لہجہ ݙسیندا ہیں توں کائنات دا وݙا شریف۔ میں دعا منگینداں، توں آمین چا آکھ، میں تیݙی قید چھڑینداں۔ سید آہدے، قید چھٹݨ دے لالچ نہ ݙے، اے لہن یا نہ لہن، میݙی قید چھٹ ونڄݨی۔ قید چھٹݨ دے لالچ نہ ݙے، اپݨی دعا ݙس۔ آہدے دعا منگ، اللہ تیݙی بے جرم قید دا صدقہ کتھائیں میکوں ستواں امام ملاوے۔ سید آہدے اڄ ملسی آ، کرو مکاݨ دی تیاری، آخری لفظ، اڄ ملسی آ۔ آہدے اڄ ملسی نا، تاں وت میں امام کوں آکھساں، امام تیکوں معجزہ امامت نال تیݙے گھر ہی پچیسی، تیݙیاں قیدیں چھڑیسی۔ سید آہدے میں جو تیکوں آکھے قید چھٹݨ دے لالچ نہ ݙے، اے لین یا نہ لین، میݙی قید اڄ چھٹ ونڄݨی ہے۔ میݙی وی تاں کوئی غرض ہے، میں جو تیکوں سݙے۔ آہدے حکم کر، کیوں سݙئی؟ اس علاقے آلیو، میݙی گواہی ݙیوائے، بھانویں اپݨا گھر جنگل اچ ہی ہووے نا، بھانویں ککھاں دی جھوپڑی ہووے، بھانویں کروڑاں دی کوٹھی ہووے، اپݨا گھر ٻہوں پیارا ہوندے۔ آہدے حکم کر۔ میݙا امام آہدے میکوں ݙسا، اڄ کل مدینے ڳیا ہاویں؟ او امیر بݨ کے سݨدا ٻیٹھا جے ہے نہیں کتھے۔ بھلا ہووے۔ آہدے 14 سال ہو ڳئے میݙے امام کوں بے جرم قید اچ۔ 7 سال تاں ویندا ریہاں۔ متاں امام ولدا ہووے، امام ولدا نہیں، اوندے جیڑھے پتر بچ ڳئے ہن، امت ٻاہر نہیں آوݨ ݙیندی۔ جیڑھا ٻاہر آوے، اوکوں جیندا بھیݨی تک نہیں ونڄݨ ݙیندے۔ ہݨ 7 سال ہو ڳئے ہن، آپ امام دا حصہ امام دے گھر پچا چھوڑینداں۔ مختلف ریاستاں پھردا وداں، مقصد تجارت نہیں، ڳلیندا وداں، متاں کتھائیں لبھدا ہووے۔ سید آہدا امام لبھ پووی، سنڄاݨ ویسیں۔ ایوب آہدے قیدی ہو سڳدا ہے، میکوں امام لبھے، میں نہ سنڄاݨاں۔ سید آہدے میݙو ݙیکھ، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے قیدی تیݙے توں بھل سڳداں، امام توں نہیں بھلدا۔ سید آہدے تیݙے امام دی کوئی نشانی؟ ایوب آہدے قیدی میݙے امام دا پیشانی آلا نور کہیں اندھارے چ نہیں چھپ سڳدا۔ گجرات آلیو، تہاݙے تے میݙے امام کڑیاں آلے ہتھاں دے نال مدت دے پریشان وال پیشانی توں ہٹائن۔ نور دی چمک نکلی ہے دیوار دے نال، متھا مار کے آہدے اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے جیکوں ڳلیندا ودے، اوہو غریب میں آں۔ بھلا ہووے۔ 14 سالاں دا قیدی میں آں، رضا دا بابا میں آں۔ آہدے جے رضا دا بابا ہیں وت اجازت، کنوں ویندیں؟ آہدے ڳلیندا ودا ہم، لبھدا ناویں۔ اڄ لبھ پئیں، جیڑھا کجھ میݙے کول ہے، دشمن دا خزانہ بھرینداں، تیݙی ضمانت کروینداں، ہتھ کڑیاں لوینداں۔ ہک واری مدینے گھن وینداں، ول ڄل دھیاں تھک پئیاں نی۔ او توڑے ہݨ تاں اڄڑیاں کوں ڄل ملیا۔ بھلا ہووے، بھلا ہووے، ایویں حق بݨدے۔ آہدے تیݙی ضمانت کرینداں، تیݙیاں قیداں چھڑینداں۔ اے جیڑھا کجھ میݙے کول ہے، تیݙی جتی دا صدقہ ہے۔ سید آہدے میں جو تیکوں آکھے قید چھٹݨ دے لالچ نہ ݙے۔ اے لائن یا نہ لائن، میݙی قید چھٹ ونڄݨی ہے۔ ہتھ ٻنھ کے آہدے کیڑھے ویلے چھٹݨی ہے قید؟ میں کیڑھے ویلے کیڑھی جاہ تے انتظار کرݨے؟ سید آہدے رات آرام کریں، ݙینہہ ابھرے پلِ بغداد تے لڳا آویں۔ ہتھ ٻنھ کے آہدے ایویں نہ آندا، پہلے ݙس دھیاں کتنیاں نی جنہاں دیاں چادراں گھن آواں، ٻچڑے کتنے نی جنہاں دے عمامے گھن آواں۔ سید آہدے کجھ ناݨے پھر پوویں، ہک کفن گھدی آویں، او ہک پردیسی دا میت دھوسی آ۔ سینہ ݙکھی بے شک ماتم نہ کریں۔ ہتھ کھول وے بابا، ہتھ کھول وے۔ میں وی اتھائیں مل پوساں۔ اے خوش تھی کے ٹر ڳئے۔ اللہ بھانویں امام دی قید چھٹدی پئی ہے۔ کوتوال سیداں آلیو، ایکوں پتہ کوئے نہ جو امام دنیا پیا چھڑیندے۔ کیونکہ باب الحوائج دا ذکر ہے، مصائب ہے۔ ترائے لفظ حاجتاں دے پڑھنے۔ جیڑھے نویکلے میݙے بزرگاں تے عطا ہن۔ ݙو لفظ تساں مرداں دے حصے دے، ہک لفظ پردے دے اندر ٻیٹھیاں اپݨیاں ماواں تے بھیݨیں دے حصے دا۔ گجرات آلیو، انہاں دی تاں کوئی عادت ہوندی ہے، کہیں بھیݨ دا بھرا نہیں ہوندا، کہیں بھیݨ دے بھرا دی اولاد نرینہ نہیں ہوندی۔ پہلے ݙو لفظ تہاݙے حصے دے، دروہ دے ݙینہہ لہہ ڳئے۔ مغرب عشاء دی نماز اوکھی پڑھی اس، ایہا نماز میں تہاݙے کول پچھداں، ماتمی جیڑھے آئے ٻیٹھے ہو، سوکھی پڑھی اس؟ سوکھی پڑھی اس؟ ٻیڑیاں، ہتھ کڑیاں، طوق، سیخاں، زہر ملی ہوئی ہے، سوکھی پڑھی اس؟ نماز اوکھی پڑھی اس۔ نماز توں فارغ ہو کے دروے دو ݙیکھ کے فرمیندن، اڄ تاں لہا، پہلا لفظ، کن وینا سیداں دے گھر وینا، دشمناں دے تیݙے ہی گھر ہے۔ او امیر بݨ کے سݨدا ٻیٹھا ہے، جیں ہے نہیں کیتی۔ سید آہدے، میݙا او گھر ہے جتھ ملائک پہرا ݙیندے، جتھ نبوت رک ویندی۔ ݙوجھا لفظ، کیوں وینا ایں؟ سید آہدے، اولاد کوں ملݨ۔ آہدے، تیݙی اولاد ہے؟ سید آہدے، وطن تے 18 دھیاں، 19 پتر۔ طعنہ مار کے آہدے، دھیاں پردے دار ہوسن یا پندھ ڈھیر اے، ٻچڑے لائق نانی جو ملاقات نہیں آئے۔ سید آہدے، گلہ نہ ݙے، 12 گھروں ٹرے، نہ میݙو اے نہ بھیݨیں دو۔ اے آہدے، میݙے کول اتنے اختیار کوئی نہیں، میں تیݙے زیور لہاواں۔ سید آہدے، میکوں سنڄاݨ، میں تہاݙی رضا دا پابند نہ، میں اوندی رضا دا پابند ہاں۔ تکبیر دی آواز بلند کیتی اس، زنجیر ترٹ کے پار ونڄ پئے۔ دروے دا ݙیکھ کے فرمیندن، گھبرائیں نہیں، میں ہݨے دھیاں کوں مل کے آندا پیاں۔ ہݨ آخری لفظ اپݨے 14 سالاں دے قیدی امام دا، اوں ویلے دا پڑھݨا چاہنا جݙاں ستیاں دھیاں دے وال چم کے ول ڳئے۔ معجزہ امامت نال گھر دے دروازے تے آ کھڑے۔ میں تہاݙے کول پچھداں، کیا امام دے گھر اچ ایویں روشنی ہئی؟ کیوں بھئی؟ جنہاں دھیاں دے پیو کوں 14 سال قید اچ گزر ونڄن، انہاں دے گھر روشنی ہوندی ہے؟ روشنی کوئی نہیں۔ میݙے امام دیاں 18 دھیاں دی 14 سالاں دی عادت ہئی، جݙݨ دا بابا ٹر ڳیا نے، مغرب عشاء دیاں نمازاں اپݨے اپݨے کمراں چ پڑھن ہا۔ مغرب عشاء دیاں نمازاں توں بعد ساریاں بھیݨاں ہک صحن اچ کٹھیاں ہو ونڄن ہا۔ ہک بھیݨ درمیان اچ ٻہہ کے پیو دی ݙکھاں دی ذاکری کرے ہا۔ ٻئیاں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے روندے روندے مٹی تے سم ونڄن ہا۔ تیݙا پتھر دا دل ہے، توں قابو کر۔ اڄ جو میݙا امام آئے، 18 دھیاں مٹی تے ستیاں پئین۔ ہݨ اے میݙا دھیاں آلاں تے سوال ہے، جیڑھے پیو دیاں ڈھیر دھیاں ہوون، اوکوں کیا ہک پیاری ہوندی ہے؟ کلوال سیداں آلیو، ہوندیاں ساریاں پیاریاں ہن، ہین ساریاں پیاریاں، پر اوں دھی دے سرہاندوں آ کھڑے جیڑھی قم دے جنگلاں چ رل کے مر ڳئی ہے۔ کھٻی تلی زمین تے رکھی ہس، سڄی دھی دے سر تے رکھی ہس۔ ارادہ کیتے جو وال چماں یا رضا دی ماں دی اکھ کھلی ہے۔ ہکل مار کے آہدی ہے، سنڄاݨ کے بوسہ ݙے، سید زادی ہئی۔ سید آہدے، گلہ نہ ݙے، میں 14 سالاں دا قیدی ہاں۔ او میں دھی دے وال۔ ہک دفعہ گھدی آؤ جنازہ۔ ہک ویݨ میں جنازے دی موجودگی اچ کرݨا چاہنداں۔ ایں واسطے پہلے پیا منگینداں، کیونکہ جنازہ سوہݨا وی اوہا لڳدا ہے جیندے اچ دھیاں دے ویݨ ہوون۔ جیڑھے امتی ٻیٹھے ہو، تہاݙی منت کرینداں، جݙاں جنازہ آوے، سر چا کے نہ ݙکھائے، متاں قم آلی سیݨ وال کھولی ودی ہووے۔ جیڑھی آہدی ہئی، بابا، دھیاں تھک پئیاں نی۔ حوصلہ، حوصلہ۔ سید آہدے، اچا نہ ٻول، میں 14 سالاں دا قیدی ہاں۔ آہدی ہے، میݙا وارث، زمانے دا امام، وت ایویں ستیاں دھیاں دے وال نہ چم، عدل کر۔ سید آہدے، کیویں رضا دی ماں؟ آہدی ہے، امام ہے، میکوں ݙس کتویں سال ہیں؟ سید آہدے، 14ویں سال۔ کتنیاں عیداں گزرین؟ سید آہدے، 28۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، تیݙی قسم ہے، تیݙیاں دھیاں کوئی عید نہیں کیتی۔ جݙاں عید آوے، دروازے تے ونڄ ٻہہ۔ حوصلہ، حوصلہ، رواوݨ مقصد ہے۔ آہدی ہے، ان ستیاں دھیاں دے وال نہ چم، جوانیاں ماݨ، انہاں کوں جگا، اے تیݙے ڳس چمن، توں دھیاں دے وال چم۔ سید آہدے، جاڳیاں تاں مر ویسن۔ آہدی آخر جاڳسن، آ جو ڳئے ہو۔ سید آہدے، میں آیا نہ، میں ول ونڄݨا ہے۔ قید نوی چھٹی۔ سید آہدے، ویساں تاں چھٹ ویسی۔ آہدی ہے، پتر جیڑھے بچ ڳئے نی، چٹے ݙینہہ کوں کہیں چٹیل میدان تے انتظار کریسن۔ دھیاں واسطے رات ݙسا، میں تیݙیاں دھیاں کوں کیڑھے جنگل اچ گھناں؟ سید آہدے، رات کوں کیوں اݨیندی؟ آہدی ہے، میݙے کول اتنے کپڑے کوئی نہیں، میں انہاں دے سر کجاں۔ او میݙیاں دھیاں پرد۔ ماتم باب الحوائج۔